إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم مغفرة ورزق كريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا
حبیب کبریا میرے اور تواڑے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے پیارے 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 بھائیو دوستو بزرگو اور جتو تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دا درس و تدریس دا جو سلسلہ ہے تعلیم و تعلم دا یہ سبق پڑھیا پڑھایا جاندا ہے پیارے بھائی اور یہ اندر ایک لمحے لمحے دا اجر ملدا ہے اتھے بیٹھن دا سبحان اللہ کتنا پیارا اللہ نے سماں بنایا اور کتنا پیارا ہر ہفتے بعد جمعۃ المبارک دا خطبہ فرض قرار دیتا ہے ہر مسلمان تے توجہ فرمانا جڑا بندہ مسجد نال تعلق رکھتا ہے تعلیم و تعلم دیاں باتاں سنتا رہتا ہے وہ علم اندر اضافہ ہوتا رہتا ہے اور وہ چیزاں اخذ کر کے اپنی زندگی نو بہتر تو بہتر بنان دی کوشش کرتا ہے پیارے بھائیو توجہ فرمانا جس طرح کے گزشتہ جمعے دے اندر اعلان کیتا ناچیز ادنا جے طالب علم نے کہ میں عرض کراں گا اللہ دی توفیق دے نال نمازی کا مقام اور بے نماز کا انجام اتنا ضروری مسئلہ ہے جو آج اخذ کرنا ہے جناب نے دل و دماغ اندر بٹھانا ہے اللہ اکبر اللہ نے قرآن مجید اندر جڑیاں میں دو آیات جناب دی خدمت اندر سورہ انفال دیاں دو آیتاں پڑھیاں نے ہیں جی تیسرا نمبر آیت ہیں جی تیسرے نمبر دی آیت اور چوتھے نمبر دی اور ان دو آیات اندر نمازی دا مقام بیان کیتا گیا ہے کیونکہ زیادہ مقام تے اسی زور دینا ہے انجام تے تھوڑا کیوں جو مقام دا شوق پیدا ہوئے دسی نمازی پڑھ جائے بن جائیے کیوں جی اس واسطے قرآن وچ بھی زیادہ ہاں جی مقام ہی بیان کیتا گیا ہے کہ نماز دیاں فضیلتاں بیان کیتیاں گئیاں نے نماز پڑھن والا کس درجے دا ایماندار ہے کتنا بلند ہے کتنیاں اودیاں فضیلتاں نے دنیا آخرت اندر کتنیاں اللہ تعالیٰ نے وہ دے واسطے بھلائیاں رکھیاں نے اس واسطے اللہ کریم نے فرمایا دوسرے نمبر دی آیت تو بات شروع ہو رہی ہے ایمان تازہ ہو جان سبحان اللہ فرمایا جی انما المؤمنون الذين اذا ذكر الله بے شک اللہ دی حمداں تے سناواں سبحان اللہ اللہ بے شک پا کے جی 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 فرمایا بے شک دا انما کلمہ حسر توجہ فرمانا اے دا کی مطلب جے دا معنی بندا ہے صرف اور صرف انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا فرمایا نالی اللہ کریم نے فرمایا زادتهم ایمانا علی ربهم یتوکلون واہ ایمان والے ہو اللہ کریم نے ایمان والے دی شان اندر بیان فرمایا صرف اور صرف ایمان والے تو ہوئی ہو سکتے نے جنہ دے سامنے اللہ دا ذکر کیتا جائے انہ دے دل پگل جان دل موم ہو جان اور ایتھے ہی بس نہیں اللہ فرمایا وَإِذَا تُلِيَتْ وَجِ پہلے فرمایا وَجِلَتْ قُلُوبُهُمْ دل تڑپ جان دلاں تے رکت تاری ہو جائے نالی فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ جدو دیاں آیتاں انہاں دے سامنے تلاوت کیتیاں جاندیاں نے کہ دیاں ہو ضمیر مذکر دی پہلے لفظ مذکر گزرے آئے مذکر کی ذکر لفظ ذکر ذکر یعنی ذکر دیاں آیتاں جدو انہاں تے تلاوت کیتیاں جاندیاں نے ذکر تو مراد اللہ دا کلام ہے کیوں جی گل سمجھ آئی وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ جدو ایدیاں ایتاں انہاں دے سامنے تلاوت کیتیاں جاندیاں نے زادتہم ایمانا
ایمان ود جاندا ہے. کیوں جی؟ اللہ اکبر. جی میرے پیارے پیر, ایمان ایمان ود جاندا ہے, اتنا ایمان مضبوط ہو جاندا ہے, پھر چنڈیاں بیریاں تے تکیہ نہیں کر دے, بھروسہ کسے ککراں تے جناب جانوراں تے جناب کھوڑیاں بچھیریاں تے نہیں کر دے, کسے ڈھیری تے وچھیری تے جناب نہیں کر دے. فرمایا وعلی ربہم یتوکلون, اپنے اللہ تے صرف توکل کر دینے. جی جی, نالی اللہ فرمایا سن لو, نمازی دا مقام, الذین یقیمون الصلاة ومما رزقناهم ينفقون. فرمایا جڑے لوگ نماز قائم کر دیں اور اللہ دے دیتے ہوئے, اللہ فرما دے جڑا اسی انہاں نوں رزق دیتا ہے اودے چ خرچ کر دینے دا مطلب ہے بندے آ تیریاں ذہانتاں فتانتاں تیریاں ڈگریاں رائٹ رہ جاندیاں نے. ہاں جی, یہ رزق دیندا ہے تے کون دیندا ہے؟ بول ذرا بول, کون دیندا ہے رزق؟ صرف عرشاں والا اللہ ہی داتا ہے, وہی رزاق ہے. اللہ سونا فرما رہے ہیں, ہم فرمایا اللہ کریم نے کہ او لوگ ہیں جی جڑے نماز قائم کردے نے, ومما رزقناہم, اور او دے وچو جڑا سی عطا فرمایا ہے رزق, ينفقو, فرمایا اودے جو خرچ کرتے ہیں. اللہ کہندا ساڈے دیتے ہوئے رزق جو خرچ کرتے ہیں. جی جی جی, جتھے نماز دا ذکر آیا سی کہو گے شاید خرچ کرن دا گناہ تے نہیں, خرچ کرنا ثواب ہے. جتھے جتھے نماز دا تذکرہ ہے خرچ کرن دا بھی نال تذکرہ ہے, خود مطالعہ کرنا. کیوں؟ جو نمازی بندہ دل دا کجوس اور دل دا بخیل نہیں ہوندا, سخت دل نہیں ہوندا, ہاں جی, بلکہ نمازی تے نرم دل دا ہوندا ہے, اللہ دے دین واسطے خرچ کردا ہے. نمازی بندہ جڑا جڑی نماز او دے دل دیاں گہرائیاں تک پہنچی ہوئی ہے, دل و دماغ اندو مطمئن کیتا ہے, او بندہ نماز پڑھدا ہے نال خرچ بھی کردا ہے, اپنی جیب جو خرچ کرتا ہے تے اللہ پھر اپنا وعدہ نبھاندا ہے. اللہ کہندا سونے تو خرچ کرنا ہے, اسی تے کئی گنا زیادہ ودا دینے ہاں, تیرے خلوص دی بات ہے, ایک دا 700 بنا دیئے, ایک دا 7 کروڑ بنا دیئے تے ساڈی مرضی. کیوں؟ جو واللہ کو یضاعف لمن یشاء, دا ترجمہ ہے, جتھے فرمایا اللہ ڈبل ثواب دیندا ہے, ڈبل اجر دے دیندا ہے, اور جناب کتھے فرمایا اللہ تعالیٰ ہے جی خرچ کرنا اللہ دے رستے اندر خرچ کرنا 700 گنا دا اجر ودا دیندا ہے, اور اگے فرمایا واللہ کو یضاعف لمن یشاء, اللہ جے دے واسطے چاہندا ہے ہاں جی اس تو بھی زیادہ ودا دیندا ہے. اودی اللہ نے لمٹ ہی نہیں, حد بندی فرمائی نہیں. بندیا جتنا تیرے دل اندر خرچ کرنے اندر اخلاص زیادہ ہوئے گا اتنا اس خرچ کرن دا ثواب زیادہ ہوئے گا. جی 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 جی, اتنا ہی اللہ زیادہ اضافہ فرما دے گا. جی میرے پیارے بھائی, فرمایا جی نال ادھر ویکھنا کہ نماز پڑھنے والے خرچ کرنے والے بندے اولئک هم المؤمنون حقا, فرمایا یہی تو لوگ ہیں جو پکے سچے مومن ہیں. نال فرمایا اللہم, فرمایا اللہ کریم فرما دے اللہم, اے دیکھو مقام انہاں دا, نمازی دا مقام ویکھیا جے, اللہم درجات عند ربہم, یعنی انہاں دے رب دے کول انہاں دے بڑے بڑے درجات نے, بڑے ہی بڑے درجے اللہ نے بنائے نے. نال فرمایا کلے درجے ہی نہیں, وہ جنت دے درجے ہو سکتے نے, تیرے اچے اچے محلہ دے درجے ہو سکتے نے, اور فرمایا کلے درجے نہیں ملن گے, لہم مغفرات و رزق کریم, مغفرتا بخششاں اونا واسطے نال کریم, رزقن کریم دے تو مراد جنت دے پھل تے جنت دے کھانے.
جنت دا رزق مراد ہے. جی جی اس واسطے میں عرض کر رہا سا میرے پیارے ویر, ہاں جی جی کدھرے نمازی دا مقام کدھرے بے نماز دا انجام نا, ادھر ویکھنا اللہ کریم نے فرمایا والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب. جی جی سورہ رعد, سورہ رعد دے اندر اللہ کریم نے 21-24 نمبر آئے تک ان آیات دے اندر کیا خوب مسائل بیان فرمائے نے نمازی دا مقام. میں پہلے مقام زیادہ قرآن چو حدیثاں وچو مقام سناواں گا, نال انجام بھی بے نماز دا دساں گا. اس واسطے اللہ فرما دے نے او لوگ جڑے جوڑ دے نے ما امر اللہ بھی یوصل, جڑی چیز نو جوڑن دا اللہ نے حکم عطا فرمائے, رشتے جوڑ دے نے, رشتیاں نو توڑ دے نہیں, صلہ رحمی بھی کر دے نے ان لوگاں دے بارے اندر. اللہ کریم فرما دے نے او کیوں انج کر دے نے, یخشون ربہم, انج کیوں کر دے نے, اس طرح کیوں کر دے نے, یخشون ربہم, انہاں نو اپنے اللہ دا ڈر ہے, اپنے رب کو لو ڈر دے لے, ویخافون سوء الحساب, اور گھبراندے نے برے حساب تو. حساب کدھرے برا پیڑا نہ نکل آوے, کہ ہیں جی عمل پیڑے ہون گے تے حساب بھی تے پیڑا ہی ہونا ہے, اس گل تو وہ گھبراندے نے. جی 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 میرے پیارے ویر, نال فرمایا والذین صبروا ابتغاء وجه ربهم, فرمایا وہ صبر کردے نے اپنے اللہ سونے دے دیدار دی چاہت واسطے, یعنی اللہ دے دیدار دی تلاش واسطے. کی مطلب؟ موت تو بعد ہی رب دا دیدار ہوئے گا, مرن تک سارے جان دیاں مصیبتاں وہ اپنے سر جناب برداشت کردے نے, صبر کردے نے, واویلا نہیں کردے. فرمایا اللہ سونے دے چہرے دا دیدار کرنے دی خاطر, یعنی اس وقت تک, فرمایا وہ لوگ صبر کر دے لیں, صبر ابتغاء وجہ ربہم, اپنے رب کے چہرے کے دیدار کے لیے وہ صبر کرتے ہیں ساری زندگی. اگر انہوں نے امتحانہ چ گزارنی پوے تو گزار دیں, یہ مفہوم ہے مختصر جہا ہے سید دا. لیکن اپنی اللہ دے دیدار دی خاطر شرک تو دور رہندے نے, بدعت تو دور رہندے نے, فراڈ تو دور رہندے نے, جھوٹ نہیں بولتے, وعدہ خلافیاں نہیں کرتے, غیبتاں چگلیاں نہیں کرتے. وہ بندے انہوں دے بارے اندر اللہ سونے نے اعلان ہی فرمایا ہے, کلا اتھے ہی بس نہیں کر دیں. فرمایا وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ, فرمایا نماز پڑھ دینے, ہن میں کی کراں, عید کٹ دیا کراں وچوں, عید پوری نہیں ہوندی, خرچ دا بارا جتھے نماز نال خرچ دا. فرمایا ہاں جی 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 میرے پیارے ویر, ہاں جی پتھر نہیں بن جانا ایویں جناب, ہاں جی دنیا دے مال نوں سمیٹ کے جمع کر دیا, یعنی گن والے دے اندر جناب کنجوسی کر دیا ہویا, جوڑن والے دے اندر نیشاوار ہو جانا, بلکہ خرچ کرنے والیاں دے اندر صدیق فاروق عثمان عبد الرحمن ابن عوف جیسے لوگاں دے نال نام لکھوانا ہے. دا مطلب ہے وہ نماز بھی پڑھتے سن, خرچ بھی کرتے سن. اتنے بھی اللہ کریم نے کوئی فرمایا ہے, اللہ فرما دینے وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً, فرمایا پوشیدہ بھی اعلانیہ بھی خرچ کر دے لے, چھپ کے بھی اعلان کر کے ترغیب دلا کے بھی خرچ کر دے لے. اور نال فرمایا اللہ کریم نے وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ, دفع کر دے لے برائیاں نو نیکیاں دے بدلے. کی مطلب؟ برائیاں چھوڑ دے دے نے, برائیاں نو دفع کر دے لے, نیکیاں کمان دے نے. اُولَئِكَ لَهُمْ عُقْبَ الدَّارِ,
ਕੋਈ ਤੇ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਆਖਰਤ, ਹਾਂਜੀ ਆਖਰਤ ਅੱਛੀ, ਆਖਰਤ ਵਾਲਾ ਘਰ ਬਿਹਤਰ ਏ, ਜੰਨਤ ਆਦਨ। ਫਰਮਾਇਆ ਬਾਗਤ ਹਮੇਸ਼ਾ ਵਾਲੇ, ਯਦਖਲੂ ਫਰਮਾਇਆ ਯੂਦ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਕਿ ਯਦਖਲੂ ਨਾ ਗਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਕੀਤੇ ਜਾਣਗੇ। ਵਮਨ ਸਲਹ ਮਿਨ ਆਬਾਈਹਿਮ ਵਅਜ਼ਵਾਜ ਵਜ਼ੁਰੀਆਤਿਹਿਮ, ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਪ ਦਾਦਾ ਬੀਵੀਆਂ ਔਲਾਦਾਂ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਵੀ ਇਹ ਨੇਕ ਕੰਮ ਕਰਦੇ ਰਹੇ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ, ਖਰਚ ਕਰਦੇ ਰਹੇ, ਯਾਨੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਚੰਗੇ ਬਾ ਚੰਗੇ ਕੰਮ ਕੀਤੇ, ਸਾਲਾਖਾ ਨੇਕ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਭਲਾਈ ਕਮਾਈ, ਨੇਕੀ ਕਮਾਈ, ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਪ ਦਾਦਾ ਚੋ, ਅਜ਼ਵਾਜ ਮੁਤਾਰਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਆਪਣੀਆਂ ਬੀਵੀਆਂ, ਅਜ਼ਵਾਜ ਬੀਵੀਆਂ ਚੋ, ਔਲਾਦਾਂ ਚੋ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਲੋਕ ਵੀ ਦਾਖਲ ਕੀਤੇ ਜਾਣਗੇ ਕਿ ਅੰਦਰ ਜੰਨਤ ਅਦਨ ਹਮੇਸ਼ਾ ਵਾਲੇ ਬਾਗਾਤ ਅੰਦਰ। ਜੀ ਜੀ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਇਹ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲੇ ਲੋਕ, ਵਲ ਮਲਾਇਕਤੁ ਯਦਖੁਲੂਨ ਅਲੈਹਿਮ ਮਿਨ ਕੁਲਿ ਬਾਬ, ਫਰਮਾਇਆ ਦਾਖਲ ਹੋਣਗੇ ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਨਾਂ ਤੇ, ਇਹ ਬਾਗਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣ ਵਾਲੀਆਂ ਜੰਨਤਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਇਧਰੋਂ ਇਹਨਾਂ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਦਾਖਲ ਹੋਣਗੇ, ਹਰ ਦਰਵਾਜ਼ਿਓਂ ਸਾਰੇ ਦਰਵਾਜ਼ਿਆਂ ਚੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਇਹਨਾਂ ਤੇ ਦਾਖਲ ਹੋਣਗੇ, ਕਹਿਣਗੇ ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ, ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ, ਨਮਾਜ਼ੀਓ ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ, ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ ਬਿਮਾ ਸਬਰਤੁਮ। ਇਹ ਸਲਾਮਤੀਆਂ ਕਿਉਂ ਮਿਲੀਆਂ ਨੇ, ਅਮਨ ਕਿਉਂ ਮਿਲੇ ਨੇ, ਜੰਨਤ ਦੀਆਂ ਪਹਾੜਾਂ ਕਿਉਂ ਮਿਲੀਆਂ ਨੇ, ਇਤਨਾ ਉੱਚਾ ਮੁਕਾਮ ਕਿਉਂ ਮਿਲਿਆ ਹੈ, ਬਿਮਾ ਸਬਰਤੁਮ, ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਸਬਰ ਕੀਤਾ ਹੈ। ਲੋਕ ਗੱਲਾਂ ਆ ਜਾ ਰਿਹਾ, ਵੱਡਾ ਨਮਾਜ਼ੀ ਆ ਸੂਸੀਤੜ ਜਾ ਰਿਹਾ, ਕਿਉਂ ਜੀ ਸਬਰ ਕਰਦੇ ਸੋ, ਦੁੱਖਾਂ ਦੇ ਤਕਲੀਫਾਂ ਆਉਂਦੀਆਂ ਸਨ, ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਛੱਡੀ, ਤੌਹੀਦ ਨਹੀਂ ਛੱਡੀ, ਫਰਮਾਇਆ ਮਾਰਾਂ ਪੈ ਗਈਆਂ, ਘਰ ਬਾਰ ਉਜਾੜ ਦਿੱਤੇ ਗਏ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਬਿਮਾਰ ਸਬਰ ਤੁਮ, ਫਰਿਸ਼ਤਿਓ ਮੇਰੇ ਨੂੰ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਖਦੇ ਹੋ, ਇੱਕ ਤੇ ਆਖਣਾ ਹਰ ਦਰਵਾਜ਼ਿਓਂ ਦਾਖਲ ਹੋ ਕੇ ਬੁਛਾੜ ਪਾ ਦਿਓ ਸਲਾਮਾਂ ਦੀ, ਹਰ ਪਾਸੋਂ ਦਾਖਲ ਹੋ ਜੇ, ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ ਬਿਮਾ ਸਬਰਤੁਮ ਫਨਿਮਾ ਫਨਿਮਾ ਉਕਬਦ, ਕਿਤਨਾ ਪਿਆਰਾ ਘਰ ਆਖਰਤ ਵਾਲਾ। ਰਿਸ਼ਤੇ ਕਹਿਣਗੇ ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਘਰ ਹੈ ਤੁਹਾਡਾ, ਆਖਰਤ ਫਨਿਮਾ, ਬਸ ਕਿਤਨਾ ਅੱਛਾ, ਕਿਤਨਾ ਉਮਦਾ, ਫਨਿਮਾ ਉਕਬਦਾ, ਕਿਤਨਾ ਪਿਆਰਾ ਘਰ ਆਖਰਤ ਵਾਲਾ ਘਰ ਹੈ। ਮੇਰੇ ਵੀਰ ਨਮਾਜ਼ੀ ਕਾ ਮੁਕਾਮ ਔਰ ਬੇਨਮਾਜ਼ ਕਾ ਅੰਜਾਮ, ਸਮਾਧ ਫਰਮਾਉਂਦਿਆਂ ਚਲਾ ਜਾਓ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ ਗੌਰ ਨਾਲ ਬਾਤ ਨੂੰ ਸੁਣਿਆ ਜੇ, ਹੁਣ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਮੁਕਾਮ ਦੇ ਬਾਰੇ ਦੀ ਅੰਦਰ ਨਾਲ ਅੰਜੇ ਬਾਤਾਂ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਈਆਂ, ਹੁਣ ਅੰਜਾਮ ਵੀ ਤੇ ਸੁਣਦੇ ਚਲੇ ਜਾਓ। ਅੰਜਾਮ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਜਨਾਬ ਅੱਲਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਹਾਂਜੀ ਸੂਰੇ ਮੁਦੱਸਰ ਦੇ ਅੰਦਰ ਬੇਨਮਾਜ਼ ਦਾ ਅੰਜਾਮ ਦੱਸਿਆ ਹੈ। ਵੇਖੋ ਅੰਜਾਮ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਇੱਕ ਐਤ, ਛੋਟੀਆਂ ਜੀਆਂ ਦੋ ਐਤਾਂ, ਤੇ ਮੁਕਾਮ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਦਾ ਰੁਕੂ ਸੁਣਾ ਛੱਡਿਆ, ਕਿਉਂ ਜੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ, ਸ਼ੌਕ ਪੈਦਾ ਹੋਵੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਦਾ, ਕਿਉਂ ਜੋ ਨਮਾਜ਼ੀ ਦਾ ਮੁਕਾਮ ਹੀ ਬੜਾ ਬੁਲੰਦ ਏ। ਫਰਮਾਇਆ ਅੰਜਾਮ ਕੀ ਏ, ਫਰਮਾਇਆ ਫੀ ਜੰਨਤ ਸਾਲੂਲ ਅਨਿਲ ਮੁਜਰਿਮੀ, ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਜੰਨਤੀ ਲੋਕ ਸਵਾਲ ਕਰਨਗੇ ਜਾਨਵੀਆਂ ਨੂੰ, ਜਨ ਮੰਦਰ ਸੜਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਮੁਜਰਮਾਂ ਨੂੰ ਸਵਾਲ ਕਰਨਗੇ, ਮੈਂ ਸਲਕਕੁਮ ਫੀ ਸਕਰ,
جہنم دی اگ اندر کیوں سڑ دے پئے ہو؟ اے گاکھن گے قالو لم نکو من المصلیل، کہن گے اسی نماز نہیں سا پڑھ دے، اس واسطے دے جہنم اندر سڑ دے پئے ہاں۔ لوگ کہندے نے بندہ نماز نہیں پڑھتا تے کیڑی برائی کردا ہے؟ نانا سونے آ، اس تو وڈا برا انسان کوئی نہیں۔ میں دساں گا قرآن و حدیث دے حوالہ جات نال، صحابہ دے فتویاں دے نال، انشاءاللہ ائمہ دین محدثین دیاں آرا انہاں دے فتوا جات نال میں واضح کراں گا کہ نمازی دا مقام تے بے نماز دا انجام کی ہے۔ اس واسطے ادھر ویکھنا، اے آکھن گے لوگو قرآن چے قرآن، کہن گے قالو لم نکو من المصلین، اسی نماز نہیں سا پڑھ دے۔ اور مقام اور انجام دے بارے اندر صحیح مسلم شریف دی حدیث سماعت فرما لو، حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ، کون صحابی کنا دا نال ہے؟ حضرت ابو مالک اشعری، ہاں جی، عن ابی مالک اشعری رضی اللہ تعالیٰ۔ اے او ہوئی ابو مالک اشعری نے، ایک ویری میرے پیارے نبی نے جنت بالا خانے دا تذکرہ فرمایا، حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ بیٹھے ہوئے نے، پیارے محبوب فرما دے نے جنت دے اندر اللہ نے ایک جے بالا خانے تیار کر رکھے نے، جنہ دا اندر دا حصہ باہروں، باہر دا حصہ اندروں نظر آ رہا ہوئے گا۔ حضرت ابو مالک کول بیٹھے عرض کر دے، قال لمن ہی یا رسول اللہ، اے اللہ دے نبی جی، کس خوش نصیب واسطے اتنے پیارے بالا خانے؟ اللہ دے پیارے نبی فرمایا، قال لمن اطاب الکلام واطعم الطعام وبات قائما والناس نیام۔ فرمایا وہ بندہ انہوں ملن گے جڑا مٹھیاں مٹھیاں بولیاں بولتا ہے، اخلاق تو گری ہوئی گفتگو، اخلاق تو گری ہوئی گفتگو نہیں کرتا بلکہ اخلاق بھری گفتگو کرتا ہے۔ سبحان اللہ، یعنی او بندہ جڑا مٹھے مٹھے بول بول دائے، نال دوسرے نمبر تے طعام الطعام لوگاں نو کھانا کھلاندا اے، وبات، اے حدیث دا اے دوسرا جملہ تے سیالکوٹیاں نو سنان دی لوڑ نہیں ہے، اے سیالکوٹیاں واسطے نہیں دوسرے لوگاں واسطے، ہاں اے پہلے ہی ماشاءاللہ اے دے ماسٹر نے، ایویں نے شیخ سے شیخ سعود الفت نے سیالکوٹیاں دی مہمان نوازی تے پوری پانچ سات صفیاں دی نظم ہی لکھ چھڑی سی، جوڑ چھڑی سی۔ اللہ اکبر، اللہ، سیالکوٹی اس بات اندر مشہور نے، ویسے اخلاق، پیار، محبتاں، مینوں جو تہاڈے وچ شفقت اور پیار تے محبت ملی، واللہ واللہ میں پورے ملک دے اندر جان والا، بیرون ممالک اندر جان والا طالب علم خطیب ہاں، اللہ دے فضل نال میں غلط بیانی تو کم بھی نہیں لیندا، اور کوئی جناب کوئی چاپ پلوسی والی بات بھی نہیں۔ اللہ تہاڈے اس پیار نو، تہاڈی شفقت اور محبت نو اللہ اور زیادہ دے اندر برکت فرماوے تے قبول فرما کے اللہ آخرت دا آخرت اندر نجات دا ذریعہ بنا۔ دعا کرنی چاہیے نا، جڑے بندے کو چنگا کام ہو جاوے وہ دے واسطے دعا کرنی چاہیے۔ سونے ویر، میں عرض کر رہا سا کہ اللہ دے پیارے نبی نے فرمایا، پہلا وہ بندہ ہے جڑا مٹھیاں مٹھیاں بولیاں بولدا ہے۔ کیوں جی، سنیا ہوئے گا نا میرا بیان کدھرے، میرے نبی جی دے مٹھے مٹھے بول نفرتاں دور کرو تے بیجو کول کول۔ بڑی دنیا تے مشہور ہویا بیان، اتھے بھی کدی زندگی رہی موقع ملیا تے شاید لگ جائے نمبر۔ جی جی میرے پیارے ویر، میں عرض کرنا، دوسرا بندہ وہ جڑا لوگاں نوں کھانا کھلاندا ہے، تیسرا بندہ وہ بات قائما والناس نیام،
وسلم اور فرمایا قیام دے اندر کھڑے ہو کے رات گزار دائے جد لوگ ستے ہوئے اندے نے میں عرض کر رہا سا حضرت ابو مالک عشری رضی اللہ تعالیٰ مقام اور انجام دے بارے اندر میں حدیث سنان لگیا سا کتاب دا والا دتا سی وچ ضمن ایک اور حدیث بیان ہو گئی ابو مالک عشری تو جدی روایت ہے تے جناب تے حدیث کیڑی دا میں حوالہ دتا سی ارے میں کوئی حدیث پڑھی ہے تے کیڑی حدیث دا صحیح مسلم شریف نہیں صحیح مسلم شریف جی جی یاد تھوڑا جا ذہن حاضر کر کے بیٹھو ادھر ویکھنا فرمایا صحیح مسلم شریف دی حدیث حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالی نے دراوی نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الطہور شطر الایمان وسبحان اللہ والحمد للہ تملا المی فرمایا سبحان اللہ توجہ فرمانا ذرا پیارے محبوب نے فرمایا کہ پاکیزگی طہارت نصف ایمان نصف شطر نصف ادھے نو بھی کہندے شطر شطر الایمان فرمایا نصف ایمان پاکیزگی طہارت یا ایمان دا حصہ پاکیزگی شطر حصے نو بولدے نے ٹھیک ہے بھائی جی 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 نال فرمایا سبحان اللہ والحمد للہ تملا المیزان صرف سبحان اللہ تے الحمدللہ کہن نال پلڑا نیکیاں والا بھر جائے گا اتنا آسان کم جی جی او پلڑا زمین تے آسمان دی پرائی جتنا پلڑا اتنا بڑا پلڑا تو زبان چو سبحان اللہ الحمدللہ کہہ دے وے اللہ اس پلڑے نو بھر دے گا فرمایا بھر دیندہ ہے بھرن والے جملے دو سبحان اللہ والحمدللہ یہ دو جملے میزان یعنی ترازو نو بھر دینے والے تملا المیزان جی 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 او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم والصلاة نور والصدقة برہان والصوم فرمایا والصبر ضیاء والقرآن حجت لک او علیک فرمایا نماز نورے الصلات نور نماز نور ہے اور صدقہ برہان بچاؤ تو دلیل بن جاندا ہے سونیا اللہ دے حضور صدقہ گناواں تو جے نہیں معافی دا سبب بن جائے گا جس دن کئی کدرے سایہ نظر نہیں آئے گا اس دن صدقہ چھتری بن کے بندیا تینوں سایہ مہیا فرما دے گا صدقہ دلیل جے برہان جی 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 اور فرمایا والصبر ضیاء اور فرمایا صبر روشنی والقرآن حجت لک او علیک ترجمہ سمجھو ذرا قرآن تیرے واسطے تیری حمایت اندر دلیل ہے یا تیرے خلاف او علیک دا منا یا تیرے خلاف استغاثہ ہے انہوں پڑھ لینا ہے لیکن پڑھ دے پڑھنا آندا لیکن پڑھدا لیکن پڑھدا نہیں تے پھر قرآن تیرے خلاف اللہ دے ہاں استغاثہ دائر کرے گا تیری شکایت کرے گا اور دلائل دے گا کہ اللہ نے جس طرح مینو رسوا کیتا اج ادیاں رسوائیاں دا تو سبب ہاں جی سبب بنا دے سوائیاں دے واسطے تو پیدا فرما دے اللہ اللہ اس دن کی بنے گا قرآن تیرے واسطے تیری نجات واسطے دلیل بھی بن جائے گا او علیک یا تیرے خلاف استغاثہ بھی دائر کرے گا بات دور نہ نکل جائے سورت نون والقلم دے اندر ٹائم تھوڑا رہ گیا ورنہ میرے ساتھی کہندے سن چلو پڑھ دینے جنہ بیان ہو سکیا بیان کو ضروری تو نہیں نا جناب سارا دین ہی ایک جمعے چ بیان ہو جانا جتھے ٹائم ہو گیا اتھے بریک لا دیاں گے اللہ اکبر اللہ کہندے ہیں کدھرے جاندیاں گل بنے تے ماڑیاں جی آیتا سنا دیا جی فرمایا جی نون والقلم وما یسترون بنعمة ربك بمجنون
وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ. سورة نون والقلم دی آیتاں جی جی اللہ کریم نے فرمایا ہے آیت نمبر 42 اور 43 فرمایا یوم یکشف عن ساق جب جس دن پنڈلی کھولی جائے گی. اللہ پنڈلی تو کپڑا ہٹانے گی ہیں جی, پنڈلی ظاہر فرمان گے. جس دن پنڈلی کھولی جائے گی یدعون الی السجود, قیامت والا دن سمجھتے ہو نا, یدعون الی السجود فلا یستطیعون. فرمایا سجدے واسطے بلایا جائے گا کہ اللہ دے سامنے سجدہ کرو, انہاں دیاں کمراں تختے بن جان گیاں, سجدے دی طاقت نہیں رکھن گے. انج کیوں ہوئے گا؟ اور جناب نال انج بھی ایک خاشعتن ابصارون ترعقهم ذلہ. فرمایا نظراں چکائیاں ہوئیاں, نیویاں پائیاں ہوئیاں, بڑے ذلیل و خوار, ذلت اللہ تے چائی ہوئے گی. کیوں کیوں؟ اس واسطے کہ وَقَدْ كَانُوا يُدْعُونَ إِلَى السُّجُودِ وَهُمْ سَالِمُونَ. فرمایا جدو انہاں نوں بلایا جاندا سی سجدے واسطے, جدو صحیح و سلامت ہوندے سن, چکنا چاہن تے چک سکدے سن. کیوں جی؟ سجدے چ جانا چاہن جا سکدے سن, بیٹھے نے اپنے کاروبار تے دکاناں تے باہر بازاراں چ گھومدے پھردے نے. انہاں نوں بلایا جاندا سی جدو دنیا دے اندر, مراد ہے جدو اذاناں ہوندیاں سن. کیوں جی؟ اذانا سن دے سن. فرمایا وہ دونوں بلایا جاتا سی وہم سالمون, جدو صحیح و سلامت ہوں سن ادو نہیں آتے سن سجدے واسطے, رکوع واسطے, جھکن واسطے مسجد چ نہیں آتے سن. اج بھی وہ سجدہ نہیں کر سکن گے. انہوں دیا کمروں تختہ بنا دیتا گیا ہے. سورہ حج دے اندر اللہ کریم نے بھی بات 34 نمبر آیت وچ فرمائی ہے. فرمایا وبشر مخبتین, خوشخبری دے دیو. یہ دا مطلب ہے ترجمہ جانا لالے لوگ بھی بیٹھے نے ماشاءاللہ. جی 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 سونے ہو. اللہ فرمایا خوشخبری دے دیو عاجزی کرنے والے آنوں, جھکنے والے آنوں. ہاں جی, یہ مقام ہے تے مقام نال انجام بھی بیان ہو رہا ہے نا. خاشعتن ابصارهم ترعقهم ذلہ. سورۃ مدثر دے اندر آیت نمبر 50 دے اندر بھی اللہ کریم نے بے نمازاں دے انجام دے بارے اندر فرمائے کأنہم عمر مستنفرہ. اللہ اکبر, انہاں دیاں ہانپنے دی وجہ کر کے آوازاں گدیاں جیسیاں ہو جان گیاں, رو رو کر کے, ہانپ ہانپ کر کے, ڈر کے, چلا چلا کر کے گدیاں جیسیاں آوازاں ہو جان گیاں نا. نمازی واسطے نماز الصلاۃ نور و برہان و نجات. نمازی واسطے نماز نور بھی گئے, برہان بھی گئے, نجات بھی گئے. اور بے نماز واسطے نہ نور نہ برہان تے نہ نجات. سورہ روم دے اندر اللہ کریم نے فرمایا نا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. نماز قائم کرو, کدھرے مشرکاں دے نال تے نہ ہو جایا جے. اللہ اللہ, یا اللہ معاف فرما دے, یہ آیت کی کہہ رہی ہے؟ سی لوگ پڑھنے ہاں سننے ہاں لیکن ٹس تو بس سوڑ واسطے تیار نہیں. اللہ نے فرمایا بے نماز مشرک. واقیم الصلاۃ, نماز قائم کرو. ایک ہوندا نماز پڑھنا قائم کرنا, پڑھنا تے کرکات پڑھ لی تاں وی پڑھ لی,
ਕਾਇਮ ਕਰਨਾ ਇਹ ਹੁੰਦਾ ਕਿ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਸੁਨਨ ਨਵਾਫਲ ਫਰਜ਼ ਜਮਾਤ ਨਾਲ ਪੜ੍ਹੀ ਜਾਵੇ ਅਤੇ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਪੜ੍ਹੀ ਜਾਵੇ। ਰਕੂ ਸਜੂਦ ਖੁਸ਼ੂ ਓ ਖਜ਼ੂ ਕਾਮੇ ਜਲਸੇ ਕਿਉਂ ਜੀ ਪੂਰੇ ਇਹਤਮਾਮ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਲ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹਮ ਕਲਾਮ ਹੋ ਰਿਹਾ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਪਿਆ ਜਿਵੇਂ ਕਿਸ ਹਸਤੀ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਉਸ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਇਮ ਕਰਨਾ। ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ, ਕਈ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾਵੇ ਦੀਨ ਤੋਂ ਦੂਰ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਬਸ ਕਾਇਮ ਕਰਨ ਦਾ ਆਖਿਆ ਗਿਆ ਹੈ, ਉਹ ਕਾਇਮ ਦਿਲ ਦੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਪੜ੍ਹਨ ਦਾ ਤਾਂ ਕੁਰਾਨ 'ਚ ਕਿਹਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਧਰੇ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ 'ਚ, ਹਾਲਾਂਕਿ ਕੁਰਾਨ 'ਚ ਪੜ੍ਹਨ ਦਾ ਵੀ ਕਿਹਾ। ਉਹ ਤਾਂ ਬਸ ਇੱਕ ਨੁਕਤਾ ਲੱਭ ਕੇ ਸ਼ੈਤਾਨ ਸਿਫਤ ਲੋਕ ਆਪਣਾ ਉੱਲੂ ਸਿੱਧਾ ਕਰਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਬਦਮਾਸ਼ ਕਿਸਮ ਦੇ ਲੋਕ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾ ਨੀਤੀ ਨਾ ਕਦੀ ਕਜ਼ਾ ਕੀਤੀ ਹੈਗੇ, ਕੋਟ ਕੋਟ ਪੀਤੀਆਂ ਅਤੇ ਰੱਬ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ। ਅਸਤਗਫਿਰੁੱਲਾਹ ਮਾਜ਼ ਅੱਲਾਹ, ਨਾ ਨਾ, ਉਹ ਲੋਕ ਦੀਨ ਤੋਂ ਦੂਰ ਨੇ, ਬੇਦੀਨ ਲੋਕ ਨੇ ਜਿਹੜੇ ਨਮਾਜ਼ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪਾਂ ਕਾਇਮ ਕਰਨ ਦਾ, ਉਹ ਕਾਇਮ ਦਿਲ ਦੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹ ਦਿਲ ਦੀ ਪੜ੍ਹੀ ਪੜ੍ਹਾਈਏ। ਸ਼ੇਖ ਸ਼ਹੀਦ ਉਲ ਫਤ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਅਤੇ ਰੋਟੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਿਨਾਂ ਖਾਧਿਓ ਖਦਾਈਏ, ਬਿਨਾਂ ਖਾਧਿਓ ਖਾਧੀ ਖਦਾਈਏ, ਨਮਾਜ਼ ਦਾ ਪੁੱਛੋ ਤੇ ਗਏ ਪੜ੍ਹੀ ਪੜ੍ਹਾਈਏ, ਰੋਟੀ ਬਿਨਾਂ ਖਾਧਿਓ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਾਧੀ ਖਦਾਈਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਅਜੀਬ ਲੋਕ ਨੇ। ਹਾਲਾਂਕਿ ਫਸਲੀ ਲੀ ਰੱਬੀ ਕਾ ਵਨ ਹਰ ਸੁਣਿਆ, ਨਮਾਜ਼ਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ, ਕਿਉਂ ਜੀ ਪੜ੍ਹਨ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਨਬੀ ਨੂੰ ਪੜ੍ਹਨ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਪੜ੍ਹਨ ਦਾ ਹੁਕਮ ਕੁਰਾਨ 'ਚ ਹੈ, ਕਾਇਮ ਅਤੇ ਬੜਾ ਇਹਤਮਾਮ ਹੈ ਉਹਦੇ ਅੰਦਰ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ। ਜੀ ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਫਰਮਾਇਆ ਨਮਾਜ਼ ਕਾਇਮ ਕਰੋ, ਮੁਸ਼ਰਕਾਂ ਦੇ ਨਾਲ ਦੇ ਨਾ ਹੋ ਜਾਇਆ ਜੇ, ਬੇਨਮਾਜ਼ ਮੁਸ਼ਰਕ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ? ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦਾ ਹੁਕਮ, ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਅੰਦਰ 700 ਮਰਤਬਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ। ਕਿਤਨੇ ਸੌ ਮਰਤਬਾ? 700 ਮਰਤਬਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਦਾ। ਅਤੇ ਇੱਕ ਹੁਕਮ ਵੀ ਹੁੰਦਾ ਅਤੇ ਸਾਨੂੰ ਮੰਨਣਾ ਫਰਜ਼ ਸੀ, ਕਿਉਂ ਜੀ? ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨਦਾ ਹੈ ਉਹ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ। ਬੋਲੋ, ਰੱਬ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨਣ ਵਾਲਾ ਰੱਬ ਦੀ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦਾ ਹੁਕਮ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਸ਼ੈਤਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ? ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜ੍ਹੋ, ਸ਼ੈਤਾਨ ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜ੍ਹੋ, ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨਦਾ। ਗੋਇਆ ਕਿ ਸ਼ੈਤਾਨ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣਾ, ਉਹਦਾ ਹੁਕਮ ਮੰਨਣਾ, ਉਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਉਹ ਗੈਰੁੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ, ਅਤੇ ਗੈਰੁੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਸ਼ਿਰਕ ਹੋਈ ਕਿ ਨਾ? ਸ਼ਿਰਕ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਬੇਨਮਾਜ਼ ਮੁਸ਼ਰਕ ਹੈ, ਕਿਉਂ ਜੀ? ਇਹ ਬਾਤ ਵਾਜ਼ੇ ਹੋ ਗਈ, ਬੇਨਮਾਜ਼ ਬੋਲੋ ਮੁਸ਼ਰਕ ਹੈ। ਅਤੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਅਲੀ ਹਮ ਤੇਰੇ ਹੈ ਜਹੰਨਮ ਕੇ ਲੀਏ ਨਮਾਜ਼ੀ ਬਤੇਰੇ ਹੈ, ਉਹ ਮੁਤੈਰ ਖੜਕਾਉਣ ਵਾਲੇ, ਉਹ ਭੰਗ ਜਰਸ ਵਾਲੇ ਸਾਰੇ, ਅੱਲਾਹ ਮਾਫ਼ ਫਰਮਾਏ, ਕਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਤੇ ਅਲੀ ਹਮ ਤੇਰੇ ਹੈ ਜਹੰਨਮ ਕੇ ਲੀਏ ਨਮਾਜ਼ੀ ਬਥੇਰੇ ਹੈ, ਗੱਲਾਂ ਮਸ਼ਹੂਰ ਕਰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦਾ ਕੌਲ ਫਤਵਾ ਸੁਣ ਲੈਣ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦਾ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੱਲਮ ਯੁਸੱਲੀ ਫਹੁ ਕਾਫਿਰੁਨ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਫਹੁ ਕਾਫਿਰੁਨ, ਉਹ ਕਾਫਿਰ ਏ। ਤੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣ ਲਓ, ਫਰਮਾਇਆ ਫਮਨ ਤਰਕਤ ਸਲਾਤ ਮੁਤਅਮਿਦਨ ਫਕਦ ਕਫਰ, ਜਾਣ ਪੁੱਜ ਕੇ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਛੱਡ ਦਿੰਦਾ ਏ ਉਹਨੇ ਕੁਫਰ ਕੀਤਾ। ਯਾਨੀ ਕੁਰਾਨ ਦੀ ਰੂਹ ਨਾਲ, ਹਦੀਸ ਦੀ ਰੂਹ ਨਾਲ, ਸਹਾਬਾ ਦੇ ਫਤਵਾਜਾਤ ਨਾਲ, ਉਲਾਮਾ ਮੁਹੱਦਸੀਨ ਔਲਾ ਬਲੀਆਂ ਦੇ ਫਤਵਾਜਾਤ ਨਾਲ, ਬੇਨਮਾਜ਼ ਮੁਸ਼ਰਕ ਵੀ ਏ, ਬੇਨਮਾਜ਼ ਕਾਫਿਰ ਵੀ ਏ, ਬੇਨਮਾਜ਼। ਹਾਂਜੀ, ਫਰਮਾਇਆ ਦੀਨ ਤੋਂ ਦੂਰ ਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ, ਲਾ ਸਾਮਾ ਫਿਲ ਇਸਲਾਮ ਲਿਮਨ ਲਾ ਸਲਾਤ ਲਾ, ਫਰਮਾਇਆ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਕੋਈ ਹਿੱਸਾ ਨਹੀਂ ਹੈ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ। ਬੇਨਮਾਜ਼ ਬੰਦੇ ਦਾ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਕੋਈ ਹਿੱਸਾ ਨਹੀਂ, ਲਾ ਸਾਮਾ, ਕੋਈ ਉਹਦਾ ਸਾਂਝ ਨਹੀਂ, ਕੋਈ ਹਿੱਸਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਉਹਦਾ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਇਸਲਾਮ ਵਿੱਚ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲਿਮੱਲਾ ਸਲਾਤ ਅਲਹੂ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ। ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਅੰਦਰ, ਇਬਨ ਹਿਬਾਨ ਅੰਦਰ, ਤਬਰਾਨੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਸਹੀ ਸਨਦ ਨਾਲ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸੁਣ ਲਓ ਬੇਨਮਾਜ਼ ਦਾ ਅੰਜਾਮ ਤੇ ਸੁਣੋ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਬੇਨਮਾਜ਼ ਮਾ ਕਾਰੂਨ ਵ ਫਿਰਊਨ ਵ ਹਮਾਨ ਵ ਉਬੈ ਇਬਨ ਖਲਫਿਨ, ਫਰਮਾਇਆ ਬੇਨਮਾਜ਼ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹਦਾ ਅੰਜਾਮ ਕਾਰੂਨ ਦੇ ਨਾਲ ਹੋਏਗਾ, ਉਹਦਾ ਅੰਜਾਮ ਹਮਾਨ ਦੇ ਨਾਲ ਹੋਏਗਾ, ਬੇਨਮਾਜ਼ ਦਾ ਅੰਜਾਮ ਫਿਰਾਉਣ ਦੇ ਨਾਲ ਹੋਏਗਾ, ਬੇਨਮਾਜ਼ ਉਬੈ ਇਬਨ ਖਲਫ ਜੈਸੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਰੱਬ ਕਹਿਣੇ ਵਾਲੇ ਕਾਫਰ ਦੇ ਨਾਲ ਹੋਏਗਾ। ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਸਾਰੇ ਕਹਿਤ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ, ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ, ਕਹਿ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਪਿਆਰੇ ਹੁਜ਼ੈਫਾ ਇੱਕ ਮਰਤਬਾ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਿਆਂ ਵੇਖਦੇ,
ایک بندے نو نماز پڑھدے ویکھیا، انہیں نماز دے ارکان صحیح درست ادا نہیں فرمائے، نماز دے ارکان صحیح ادا نہیں کیتے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے فرما دے نے، او اللہ دے بندیا ایک آدھی نماز ہے، ایک آدھی نماز، ایک کیڑی نماز جڑی تو پڑھدا پیا؟ نال پوچھتے نے اللہ دے بندیا اے نماز کدوں دی پڑھ رہے ہیں، اس طرح دی کنی دیر تو پڑھ رہے ہیں؟ وہ بندہ کہنے لگیا میں 40 سال ہو گئے اسی طرح ہی نماز پڑھنا۔ حضرت حذیفہ فرمان لگے تو تے ایک نماز بھی نہیں پڑھی، سمجھ لو گل ذرا، تو ایک نماز بھی نہیں پڑھی۔ نال فرمایا جی یہو جی نماز پڑھ دیا تینوں موت آ جاندی ہے، فطرت اسلام دے خلاف موت آئے گی، تو اسلام دے مطابق نہیں مرن لگا۔ انیاں نمازاں 40 سال پڑھیاں تے ایک بھی نہیں پڑھی، مطلب کی یہ نماز پڑھنی بھی ہے، پڑھنی بھی سنت دے مطابق ہے تے پڑھنی بھی خشوع و خضوع نال ہے۔ کیوں جی، بات سمجھ آ گئی نا؟ نماز اللہ اکبر اللہ اللہ۔ جی میرے پیارے بھائی، بات تسی کہندے سو مقام سن لو پھر ایمان تازہ ہو جان۔ نمازی بندے دا مقام اللہ فرمائے گا وَلَكُمْ، سن لیا نا، جنات و عدن، سن لیا نا مقام، اللہ فرمائے گا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا من غفور الرحیم۔ اللہ فرمائے گا نمازیو ہن اس مقام تے آ گئے ہو جو جی چاہے گا ملے گا، وَلَكُمْ تمہارے لیے، مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ جو تمہارے دل میں آئے گا وہ ملے گا۔ اللہ فرما دینے ہاں جی وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ، وہی تواڈے واسطے دے اندر یعنی جنت اندر، نمازیو جو تواڈے نال وعدہ کیتا گیا ہے۔ نال فرمایا نُزُلًا مِنْ غَفُورِ اس غفور رحیم دی طرف مہمان نوازیاں جے تہاڈیاں، جی جی دل چ ارادہ آئے گا، ارادہ آن دی دیر ہے اسے ویلے پورا ہو جائے گا۔ نال فرمایا دوسرے مقام تے خالدین فیہا ابدا، یہ مقام ایک دو دن واسطے نہیں، خالدین فیہا ابدا، اس میں ہمیشہ ہمیشہ رہو گے، ہمیشہ کے لیے یہ مقام ہے آپ کا۔ فرمایا بادشاہیاں بھی مل گئیاں نے، اور دوسرے مقام تے فرمایا وَإِذَا رَأَيْتَ ثُمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا، فرمایا جب بھی دیکھے گا ہاں جی ادھر نظروں اپنی نظروں کو دوبارہ اٹھائے گا، مطلب جدھر بھی ویکھے گا نعیماں و ملکاں کبیراں، نعمت ہی نعمت، جدھر بھی ویکھے گا نعمتاں دی بھربار تے ملکاں کبیراں بہت بڑی سلطنت واد، دوسرے بادشاہ ہوئیں گا جنت جانے والے۔ نال اے بھی تے مقام نمازی بندے دا، اللہ فرمائے گا ولدین مزید، ہماری طرف سے ولدین مزید، ہماری طرف سے مزید بھی ہوگا، انا کوئی دسن دے بعد انے باغات، انے محل، انیاں جناب ہوراں، کدرے جناب شہد دیاں نہراں، دودھ دیاں نہراں، شراباں تورا دیاں نہراں، سونے چاندی تے زعفران تے کستوریاں دی بنی ہوئی جنت، آہا ہا، اتنا کوشک، تکیے لگے ہوئے، بیڈ لگے ہوئے، بڑیاں ٹوراں نال بیٹھا ہوئے گا، اچانک او دے اینج پچھے نہ پچھے اس جگہ تے آ کے نا موراں دے اتنے گردن دے اتنے انج ہاتھ آ جائے گا، ہاتھ آ جائے گا تے پیچھا مڑ کے ویکھے گا نا اے دے وچوں اینوں اے دا چہرہ نظر آ رہا ہوئے گا، چہرہ اپنا نظر آن لگ جائے گا اے دے وچوں، کہے گا تو کون؟ اگو آواز آئے گی اللہ نے فرمایا سی نا ولدینا مزید، میں او مزید ہاں،
ਹੈਦਰਾਬਾਦ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਦੱਸਿਆ ਨਾ ਕਿ ਸਾਡੀ ਤਰਫ ਉਹ ਮਜ਼ੀਦ ਵੀ ਹੋਣਗੀਆਂ ਨਿਮਤਾਂ, ਮੈਂ ਉਹ ਮਜ਼ੀਦ ਹਾਂ ਮਜ਼ੀਦ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜ਼ੁਬੈਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਵਾਲਾ ਦਈਨਾ ਮਜ਼ੀਦ ਤੋਂ ਮੁਰਾਦ ਦੀਦਾਰੇ ਇਲਾਹੀ ਹੋਏਗਾ, ਅੱਲਾ ਦਾ ਦੀਦਾਰ ਇਹਦੇ ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੋਏਗਾ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਜੀ ਜੀ ਜਲ ਨਮਾਜ਼ੀ ਕਾ ਮੁਕਾਮ ਔਰ ਬੇਨਮਾਜ਼ ਕਾਲ ਜਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਬਿਨ ਹੁਸੈਨ, ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਤੇ ਵਾਲਦ ਦਾ ਨਾਮ ਵੀ ਅਲੀ ਤੇ ਬੇਟੇ ਦਾ ਨਾਮ ਵੀ ਅਲੀ, ਜਿਹਨੂੰ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਬਿਮਾਰੇ ਕਰਬਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮਸ਼ਹੂਰ, ਜਿਹੜੇ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਨਮਾਜ਼ ਪੈ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਅੱਗ ਲੱਗ ਜਾਂਦੀ ਹੈ ਕਮਰੇ ਦੇ ਅੰਦਰ, ਇੱਕ ਕੋਨੇ ਤੇ ਅੱਗ ਲੱਗ ਗਈ। ਲੋਕ ਆਖਦੇ ਨੇ ਯਬਨਾ ਰਸੂਲ ਅੰਨਾਰ, ਯਬਨਾ ਰਸੂਲ ਅੰਨਾਰ, ਯਬਨਾ ਰਸੂਲ ਅੰਨਾਰ। ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਬੇਟੇ, ਯਾਨੀ ਨਵਾਸੇ ਨੂੰ ਵੀ ਬੇਟਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਸੀ, ਪੋਤੇ ਨੂੰ ਵੀ ਬੇਟਾ ਕਹਿ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ, ਅਰਬੀਆਂ ਹੁਣ ਵੀ ਕਹਿ ਦਿੰਦੇ ਆ ਸਾਡੀਆਂ ਬੋਲੀਆਂ ਜੀ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਬੇਟੇ। ਹਾਂਜੀ ਜਨਾਬ, ਹਾਂਜੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਗ ਆਗ ਆਗ, ਉਹਨਾਂ ਨੇ ਨਮਾਜ਼ ਜਾਰੀ ਰੱਖੀ, ਲੋਕਾਂ ਨੇ ਜਲਦੀ ਨਾਲ ਅੱਗੇ ਹੋ ਕੇ ਅੱਗ ਬੁਝਾਈਏ, ਇਹਨਾਂ ਨੇ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋਏ, ਸਲਾਮ ਫੇਰਿਆ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਨਾਬ ਕਿਸ ਕਿਸ ਚੀਜ਼ ਨੇ ਤੈਨੂੰ ਇਸ ਅੱਗ ਤੋਂ ਬੇਨਿਆਜ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ, ਕਹਿੰਦੇ ਉਸ ਆਗ ਨੇ ਇਸ ਆਗ ਸੇ ਬੇਨਿਆਜ਼ ਕਰ ਦਿਆ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਹਜ਼ਰਤ ਮੁਜੱਦਦ ਅਲਫਸਾਨੀ, ਸਭ ਕਹੋ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ, ਹਾਂਜੀ ਸ਼ੇਖ ਅਹਿਮਦ ਸਰਹੰਦੀ ਵੀ ਬੋਲਦੇ ਸਨ, ਇਹਨਾਂ ਦੀ ਮਜਲਿਸ ਅੰਦਰ ਬਹੁਤ ਸਾਰੇ ਅਹਬਾਬ ਅਕੀਦਤਮੰਦ ਬੈਠੇ ਹੋਏ। ਸਵਾਲ ਕੀਤਾ ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਸ਼ੇਖ ਮੁਜੱਦਦ ਅਲਫਸਾਨੀ ਨੂੰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਗਿਆ ਕਿ ਸ਼ੇਖ ਦੱਸੋ ਜੰਨਤ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਹੋਏਗੀ, ਹੋਏਗੀ ਕਿ ਨਹੀਂ? ਅੱਛਾ ਫਰਮਾ, ਇੱਕ ਉਹਤੇ ਅਜੇ ਖਾਮੋਸ਼ ਨੇ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਫਿਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਸਲਾ ਇੱਕ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਜਾਵੇ ਤਾਂ ਸਾਰੀ ਜਮਾਤ ਹੀ ਬੋਲ ਪੈਂਦੀ, ਆਪਣੀ ਭਾਬੀਆਂ ਦੀ ਸਾਰੀ ਜਮਾਤ ਸਾਰੇ ਹੀ ਬੋਲ ਪਏ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਤਨਾ ਮਸਲੇ ਬਹੁਤ ਜਾਣਦੇ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਇੱਕ ਮੌਲਵੀ ਅਬਦੁਲਵਾਦ ਬੈਠਾ ਸੀ ਮਜਲਿਸ 'ਚ, ਉਹ ਬੋਲ ਪਿਆ, ਕਹਿੰਦਾ ਉਹ ਭਾਈ ਜੰਨਤ 'ਚ, ਆਪੇ ਜਵਾਬ ਦੇਣ ਲੱਗਿਆ, ਕਹਿੰਦਾ ਉਹ ਭਾਈ ਜੰਨਤ 'ਚ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਜੰਨਤ 'ਚ ਉਹਦਾ ਸਿਲਾ ਮਿਲੇਗਾ, ਬਦਲਾ ਮਿਲੇਗਾ, ਮੁਕਾਮ ਇਨਾਮਾਤ ਮਿਲਣਗੇ। ਸ਼ੇਖ ਅਹਿਮਦ ਸਰਹੰਦੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਨੇ ਕਿਤਨੀ ਦੇਰ ਚੁੱਪ ਰਹਿਣ ਦੇ ਬਾਅਦ, ਖਾਮੋਸ਼ ਰਹਿਣ ਦੇ ਬਾਅਦ ਠੰਡੀ ਸਾਂਸ ਭਰੀ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਜੰਨਤ 'ਚ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਏਗੀ ਉਹਦੇ 'ਚ ਦਿਲ ਕਿਵੇਂ ਲੱਗੇਗਾ? ਅੱਲਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਰੱਬ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ, ਨਮਾਜ਼ ਅੰਦਰ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਉਣੇ ਵਾਲੇ, ਐਸੇ ਲੋਕ ਵੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗੁਜ਼ਰੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਦੀ ਬਾਤ ਸੁਣੀ ਹੈ ਕਦੀ? ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਨੇ, ਸ਼ੈਤਾਨ ਬਹਿਰੂਪ ਬਦਲ ਕੇ ਆਇਆ, ਕਹਿੰਦਾ ਅਬਦੁਲ ਕਾਦਰਾ ਮੈਂ ਤੇਰਾ ਰੱਬ ਹਾਂ, ਰੱਬ ਬੋਲ ਰਿਹਾ, ਰੱਬ ਤੇਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਨਾਲ, ਤੇਰੀਆਂ ਨੇਕੀਆਂ ਨਾਲ ਮੈਂ ਐਡਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ, ਤੈਨੂੰ ਹੁਣ ਨਮਾਜ਼ ਮਾਫ਼ ਹੈ। ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਸੋਚ ਅੰਦਰ ਪੜ ਗਏ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਾਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਜੋ ਨਬੀਓ ਕੇ ਇਮਾਮ, ਨਬੀਓ ਕੇ ਵੀ ਇਮਾਮ ਹੈ, ਹਮ ਉਨਕੇ ਗੁਲਾਮੋ ਕੇ ਗੁਲਾਮੋ ਕੇ ਗੁਲਾਮੋ ਕੇ ਵੀ ਗੁਲਾਮ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਕਾ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਮਾਫ਼ ਨਹੀਂ ਹੋਈ ਤੇ ਮੈਂ ਜਿਹੜਾ ਸੋਹਣੇ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਵੀ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਕਿਵੇਂ ਹੋ ਗਈ? ਇਤਨੀ ਗੱਲ ਸੋਚੀ ਤੇ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤਾ ਇਲਾ ਬਿੱਲਾ, ਆਊਜ਼ ਬਿੱਲਾਹ ਮਿਨਸ਼ ਸ਼ੈਤਾਨਿਰ ਰਜੀਮ ਪੜਿਆ, ਦਫਾ ਹੋ ਗਿਆ, ਸ਼ੈਤਾਨ ਭੱਜ ਗਿਆ, ਬੇਸ ਬਦਲ ਕੇ ਆਇਆ। ਕਹਿੰਦਾ ਅਬਦੁਲ ਕਾਦਰਾ ਤੈਨੂੰ ਗੋਡਿਆਂ ਗਿੱਟਿਆਂ ਤੋਂ ਮੈਂ ਲੈ ਗਿਆ ਸਾਂ, ਪਰ ਤੇਰੇ ਇਲਮ ਨੇ ਤੈਨੂੰ ਬਚਾ ਲਿਆ। ਵੇਖੋ ਨਾ ਫਿਰ ਨਵਾਂ ਹਮਲਾ ਕਰਨ ਲੱਗਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਓ ਮਲੂਨਾ ਮਰਦੂਦਾ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤ ਇਲਾ ਬਿੱਲਾ ਆਊਜ਼ ਬਿੱਲਾ ਹੀ ਮੇਰੇ ਸ਼ੈਤਾਨ ਰਜੀਮ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਓ ਮਲੂਨਾ ਲਾਨਤੀਆ, ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਇਲਮ ਨੇ ਨਹੀਂ ਬਚਾਇਆ, ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਰੱਬ ਨੇ ਬਚਾ ਲਿਆ। ਹੈ ਲੈ ਅੱਲਾ, ਉਹ ਨਮਾਜ਼ ਇੰਦੀ ਪੜ੍ਹਦੇ ਸਨ ਤੇ ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਲਾਨੀ ਦਾ ਵੀ ਫਤਵਾ ਬੇਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਰੇ ਸੁਣਾ ਦਿਆਂ। ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਲਾਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਹ ਖੀਰ ਖਾਣੀ ਸੌਖੀ, ਦੁੱਧ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨੇ ਯਾਰੀ ਹਾਲ, ਬੱਚੇ ਵਿਚਾਰੇ ਰੋਂਦੇ ਰਹਿ ਜਾਂਦੇ ਨੇ, ਦੁੱਧ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਉਸ ਦਿਨ। ਅਖੇ ਜੀ ਅੱਜ ਕੀ ਸੀ? ਅੱਜ ਅਖੇ ਤੂਫਾਨ ਆਇਆ ਸੀ, ਹੈ ਜੀ ਸਾਰਾ ਹੀ ਪੂੰਜਾ ਕੇ ਡੈਣ ਆਈ ਸੀ, ਪੂੰਜ ਕੇ ਲੈ ਗਈ ਹੈ ਦੁੱਧ ਸਾਰਾ। ਅੱਲਾ ਮੁਆਫ਼ ਕਰ ਦੇ, ਯਾ ਅੱਲਾ ਮੁਆਫ਼ ਕਰ ਦੇ ਇਹੋ ਜਿਹੇ ਬਹਿਰੂਪੀਆਂ, ਦੀਨ ਤੋਂ ਦੂਰ ਰਹਿਣ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਨੂੰ, ਹੈ ਜੀ ਇੱਕ ਤਮਾਸ਼ਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬਹਿਰੂਪੀਏ ਬਣ ਕੇ ਲੁੱਟਦੇ ਪਏ ਨੇ, ਅੱਲਾ ਮੁਆਫ਼ ਫਰਮਾਵੇ ਉਹਨਾਂ ਦੇ ਈਮਾਨ ਦੇ ਡਾਕੂ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਲਾਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸੁਣੋ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ, ਹੈ ਖੀਰ ਖਾਣੀ ਸੌਖੀ ਹੈ,
ਪਰ ਉਹਨਾਂ ਦੇ ਫਤਵੇ ਤੇ ਅਮਲ ਕਰਕੇ ਤੇ ਵੇਖ ਸੁਣ ਤੇ ਸਹੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲਾ ਯੂਸਿਲੁ ਲਹੂ ਵਲਾ ਯੁਕਫਿਲੁ ਲਹੂ ਵਲਾ ਯੁਦਫਿਨੁ ਲਹੂ ਫੀ ਮਕਾਬਿਰਿਲ ਮੁਸਲਿਮੀਨ ਬੇਨਮਾਜ਼ ਨੂੰ ਗੁਸਲ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਬੇਨਮਾਜ਼ ਮਰ ਜਾਏ ਉਹਨੂੰ ਕਫਨ ਨਾ ਪਹਿਨਾਓ, ਉਹਨੂੰ ਦਫਨ ਨਾ ਕਰੋ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕਬਰਸਤਾਨ ਅੰਦਰ। ਨਮਾਜ਼ੀ ਕਾ ਮੁਕਾਮ ਬੇਨਮਾਜ਼ ਕਾ ਅੰਜਾਮ। ਸੁਭਾਨਕ ਅੱਲਾਹੁਮਾ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇੱਲੱਲਾ। ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਨੀ, ਕਹਿੰਦੇ ਸੀ ਮੇਰਾ ਇੱਕ ਬੇਟਾ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੁਹਾਡੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਵਾਸਤੇ ਵਕਫ ਕੀਤਾ, ਪੰਜ ਕਲਾਸਾਂ ਪੜ੍ਹਾ ਕੇ ਦਿਆਂਗਾ, ਜਿੰਨੇ ਅੱਲਾ ਬੇਟੇ ਦੇਗਾ ਸਾਰੇ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਜਾਣਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਕਿਤਨਾ ਅੱਛਾ! ਔਰ ਜਿਹੜੇ ਸਾਥੀ ਸੁਨਹਿਰੀ ਮੌਕਾ ਹੈ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦਾਖਲ ਕਰਾਉਣਾ ਚਾਹਣ, ਨਾਲ ਕੁਰਾਨ ਦੇ ਕਾਰੀ ਬਣਨ, ਹਾਫਜ਼ ਬਣਨ, ਨਾਲ ਜਨਾਬ CSS ਤੱਕ ਜਾਣ, MPhil ਤੱਕ ਜਾਣ ਬੱਚੇ, ਉਹ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜਾ ਇੱਕ ਮੈਦਾਨ ਲੱਗ ਗਿਆ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਅਤੇ ਦੋਸਤ ਰਾਬਤਾ ਕਰਨਾ ਚਾਹਣ, ਟੈਲੀਫੋਨ ਲੈ ਜਾਣ, ਔਰ ਜਨਾਬ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਉੱਥੇ ਦਾਖਲ ਕਰਵਾਓ ਤਾਂ ਕਿ ਬੱਚੇ ਆਉਣ ਵਾਲੇ ਵਕਤ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਦੀ ਦੁਨੀਆ ਦਾ ਵੀ ਮੁਸਤਕਬਲ ਬਣੇ, ਆਖਰਤ ਦਾ ਵੀ ਬਣੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ ਵਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲਾ ਰਸੂਲਿਹਿਲ ਕਰੀਮ ਰੱਬਨਾ ਹਫਿਜ਼ਨਾ ਮਿਨ ਮਸਾਇਬਿਦ ਦੁਨੀਆ ਵਲ ਆਖਿਰਾ ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضنا ومرض المسلمين يا اله العالمين يا ارحم ਰਾਹਿਮੀਨ ਸਾਡੇ ਸਗੀਰਾ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਜੀ ਤਮਾਮ ਬਿਮਾਰਾਂ ਨੂੰ ਸਿਹਤ ਕਾਮਲਾ ਅਜਲਾ ਤਾ ਫਰਮਾ। ਇੱਕ ਮੇਰੇ ਦੋਸਤ ਦੁਆ ਦੀ ਦਰਖਾਸਤ ਕਰ ਰਹੇ ਸਨ, ਕਹਿੰਦੇ ਸਨ ਨਾਮ ਲੈਣ ਦੀ ਵੀ ਲੋੜ ਨਹੀਂ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਬਿਮਾਰਾਂ ਨੂੰ ਸਿਹਤ ਔਰ ਤੰਦਰੁਸਤੀ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਇੱਕ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਕਹਿ ਰਹੇ ਸਨ ਮੇਰੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਬੇਟਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਹਾਂਜੀ ਮੇਰੀ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੂੰ ਔਲਾਦਾਂ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅੱਲਾ ਜਿਨ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਔਲਾਦ ਦੀ ਕਮੀ ਅੱਲਾ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ। ਇਹ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਬੇਟੀਆਂ ਬੇਟੀਆਂ ਅੱਲਾ ਬੇਟਿਆਂ ਦੀ ਵੀ ਖੈਰ ਅਤਾ ਫਰਮਾ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਔਲਾਦਾਂ ਅਤਾ ਫਰਮਾਈਆਂ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨੇਕ ਔਰ ਸਾਲੇ ਬਣਾ, ਵਾਲਦੈਨ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੀ ਠੰਡਕ ਬਣਾ, ਵਾਲਦੈਨ ਦਾ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਫਿਰ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ, ਇਤਫਾਕ ਨਾਲ ਯਾਦ ਆ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ ਮੀਆਂ ਨਜ਼ੀਰ ਮਰਹੂਮ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਇਸ ਮਸਜਿਦ ਨੂੰ ਕਿਆਮਤ ਤੱਕ ਵਾਸਤੇ ਕਾਇਮ ਔਰ ਦੈਮ ਫਰਮਾਈ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦਾ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾ ਦੇ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਜਿਤਨੇ ਲੋਕ ਇਹਦੇ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿਣਗੇ, ਬਿਆਨ ਕਰਦੇ ਰਹਿਣਗੇ, ਮਗਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਬਰਾਂ 'ਚ ਪਿਆਂ ਨੂੰ ਸਵਾਬ ਪਹੁੰਚਦਾ ਰਹੇਗਾ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਇਸ ਨੇਕੀ ਨੂੰ ਕਬੂਲੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਇਹ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟਿਆਂ ਨੂੰ ਉਮਰ ਫਾਰੂਕ ਨੂੰ, ਉਸਮਾਨ ਗਨੀ ਨੂੰ, ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਪਿਆਰੇ ਉਹਨਾਂ ਦੇ ਛੋਟੇ ਵੀਰ ਜਾਵੇਦ ਮਲਕ ਨੂੰ ਅੱਲਾ ਇਸ ਸਾਰੇ ਦੋਸਤ ਜੋ ਇਸ ਇਦਾਰੇ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਮਾਲ ਅੰਦਰ ਬਰਕਤਾਂ ਹੀ ਬਰਕਤਾਂ ਤਾਂ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾ ਦੇ। ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਦੀਨ ਦੇ ਗੁਲਸ਼ਨ ਆਬਾਦ ਹੋ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿਨ ਦੁੱਗਣੀ ਰਾਤ ਚੁੱਗਣੀ ਤਰੱਕੀ ਅਤਾ ਫਰਮਾ। ਅਲ ਹਰਮੈਨ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਦਿਨ ਦੁੱਗਣੀ ਰਾਤ ਚੁੱਗਣੀ ਤਰੱਕੀ ਅਤਾ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਲੋਕ ਇਹਨਾਂ ਅਦਾਰਿਆਂ ਨਾਲ ਅਟੈਚ ਨੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਲੱਖਾਂ ਗੁਣੇ ਵਧਾ ਦੇ। ਅੱਲਾ ਆਪਣਾ ਵਾਅਦਾ ਨਿਭਾਉਣ ਤੂੰ ਜਾਣਨਾ ਹੈ ਅੱਲਾ, ਫਿਰ ਸੜੀਆਂ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਕਿਆਮਤ ਤੱਕ ਵਾਸਤੇ ਤੌਹੀਦ ਉੱਤੇ ਕਾਇਮ ਔਰ ਦਹਿਮ ਰੱਖੀ। ਅੱਲਾ ਲੱਖਾਂ ਤੇ ਕਰੋੜਾਂ ਦੁਆਵਾਂ ਦੀ ਇੱਕ ਦੁਆ ਹੈ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਕਿਆਮਤ ਤੱਕ ਵਾਸਤੇ ਸੜੀਆਂ ਔਲਾਦਾਂ ਚੁੱਕੋ ਮੁਸ਼ਰਕ ਪੈਦਾ ਨਾ ਫਰਮਾਏ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਦੀਨ 'ਤੇ ਕਾਇਮ ਰਹਿਣ ਵਾਲੇ ਪੈਦਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੀ ਰਹੀਂ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਰਚ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਦਿੰਦਾ ਹੀ ਰਹੀਂ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਵਧਾਉਂਦਾ ਹੀ ਰਹੀਂ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਤੱਕ ਸਾਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਬੜੀ ਹੀ ਸ਼ਾਨ ਨਾਲ, ਅੱਲਾ ਮਾਰੇ ਤੇ ਮਾਰੀ ਪੁਖਤਾ ਇਮਾਨ ਨਾਲ, ਖਾਤਮਾ ਇਮਾਨ ਤੇ ਫਰਮਾਈ। ਅੱਲਾ ਮਰਦੇ ਵੇਲੇ ਕਲਮਾ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਰੱਬਨਾ ਤਖੱਬਲ ਮਿੰਨਾ ਇਨਕ ਅੰਤਸ ਸਮੀਉਲ ਅਲੀਮ ਵਤੁਬ ਅਲੈਨਾ ਇਨਕ ਅੰਤਸ ਤਵਾਬੁਰ ਰਹੀਮ
अल्लाह सुनिया सारिया दुआवां नहीं मंगिया जांदियां। ऐसी तो इज्तमाही दुआ करने जितने मेरे वीर भाई रूहानी मावां भैणां जो जो आए ने सारिया दियां नेक तमन्ना नेक जो जो इरादे ने अल्लाह सारिया दे सारे पूरे फरमा। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम व सल्लल्लाहु अला नबी।